Donc là, sur cette nouvelle vidéo, je vais vous expliquer quels sont les rapports ما بين حاكم المطيري والقذافي والتمويل تاعهم وسورتو باش تفهموا هذا يا زيطوط كي كان في ليبيا تمويل الإرهاب دوكا باش تكمل لكم الصورة كوم سا va être une image complète. تابعوا معايا ودوك تفهموا. ارتقاء بوعي شعوب المنطقة نحو مشروع الإصلاح وضرورة التغيير أو بتهيئة الروح الثورية وإعدادها فلهذا احنا عندنا هذا اللي هو قناة الأمة الفضائية وذاكرين فيها أهدافها فهي يعني الأسر هناك الحاكمة كما سيطرت على الثروة والسلطة سيطرت على الإعلام أغرقونا بالقنوات التي تمجدهم وتسبح بحمدهم ليل نهار والشعراء والأدباء فأصبحنا نواجه خطاب أغرقنا ف يعني القناة الفضائية الصحيفة اليومية وهذه تتجاوز قدرات الحزب الذاتية ولهذا حاولنا نجمع تبرعات من بعض رجال الأعمال وتعاطف بعضهم لكنه لأنه حزب سياسي وأول حزب وحزب ثوري مثل ما يسمونه يريد حكومات منتخبة يخافون من الدعم المباشر أو الدعم القوي لمثل هذه الوسائل فبلا شك الحزب في حاجة دعم ومساندة ومؤازرة. حاضر يعني احنا جاهزين لله. غير بننبهكم عليه طرح معين اللي هو شفت مضاوي يعني مرة الدكتورة مضاوي نبهتها ايه جت هي ووالدها نبهتهم على بننبهكم انتم الان ممكن تعتبروها يعني ممكن هاي خطوة على الطريق المملكة الدستورية وحاجة كذا. لنفرض ان العائلات هذه سبقتنا وقطعت عليهم الطريق وقالت حاضر وهذا خلاص احنا المملكة الدستورية. Donc du coup je continue. Je continue sur l'affaire Kadhafi, les islamistes, leurs relations avec l'étranger, notamment Kadhafi, les Français, les Américains, la CIA. D'accord? Donc tout d'abord, on va avec Bernard Kouchner. Les meilleurs Bernard Kouchner d'ailleurs. Alors je vous invite à regarder la vidéo les Dalham à Nkaz. Franchement, il l'a remis à sa place d'une manière mémorable. Bon, bref, je lis. Le gouvernement actuel est né d'un coup d'État et que l'on n'arrêtera pas la progression de l'islamisme. Bernard Kouchner qui parle de l'islamisme, ils sont pour. Ils sont avec les islamistes. Les Français étaient du camp des islamistes. Et je vais vous expliquer d'ailleurs pourquoi. Hada Claude Silberzana d'ailleurs, dans la DGSE, il persiste au travers de notes fuitant dans la presse, il servait la presse, parce qu'il dit que les islamistes étaient au pouvoir, il les a appuyés psychologiquement, il les a appuyés via la presse française pour préparer l'opinion publique à accepter un gouvernement islamiste en Algérie. Dans le même ouvrage, on continue, dans le même ouvrage, Claude donc Silberzana explique donc aux auteurs, il était raisonnable de parier donc sur un pouvoir islamique modéré et tout valait mieux que le régime en place. Il préférait les islamistes. Mais pourquoi la DGSE ne voulait pas du régime en place? Parce qu'il faut savoir une chose, c'est que le régime en place à l'époque, déjà, malgré il a fait énormément de mal. Mais par rapport à la France, c'est une chose, c'est qu'il réclamait le rééchelonnement de la dette. Il considérait à l'époque la France comme un ennemi. Et je vais vous expliquer, je vais vous donner la preuve. Donc, juste pour que vous voyez dans la DGSE, il était en Algérie pendant la guerre. Adaya, c'était le patron de la DGSE de l'époque.
Regardez bien هنايا. Ces analyses plaident en faveur des islamistes algériens, au moins ceux qui ont accepté de jouer le jeu démocratique. Le préfet Sil Berzan brandit un document du ministère des Affaires étrangères algériennes, خرج لهم وثيقة تاع وزارة الخارجية الجزائرية وين نكتبوا regardez bien هذايا سي تاع لا دي جي اس خرج لهم هذايا واش قال لهم parmi les 5 l'Algérie à l'époque elle considérait la France comme parmi les ennemis de l'Algérie. Regarde. Après, voilà, obtenu donc, par un officier de la DGSE qui situe la France parmi les 5 ennemis de l'Algérie. En réalité, il ne s'agit pas donc d'une note interne qui fait l'inventaire des quoi contre les relations franco-algériennes. Ce qui m'intéresse, c'est surtout ça. Alors, pourquoi aider un pouvoir qui nous classe dans le top 5 وعلاش نعاونوا نظام qui nous classe parmi الأعداء تاعو. Donc واش داروا le fils avec la DGSE ils sont entrés directement en contact. هنايا عاونكم la preuve باللي وهدايا الكاتب هو نوفل البراهيم الميلي جزائري وهو يقري سيونس بوليتيك السيد قمقم. Et en même temps, il a eu des liens avec les services algériens, les services français, les gars il a des sources très importantes. Aussi, c'est un crack. Le fils, avec la DGSE, étant entré directement en contact, donc ne sera pas une menace. Du moment que le fils sera je ne m'attaque pas aux intérêts français en Algérie. Même les intérêts français, regarde bien, l'administration française succombe à ces arguments et certains activistes du fils, c'est هكذا اللي جاو كاع هذوك بولحية جاو كاع لفرنسا، تلقاهم كاع في فرنسا في لا سويس et en Angleterre. باسكو هذوك كانوا يخدموا لا ماجوريتي تاعهم اللي كانوا هنايا على ليترونجي كانوا يخدموا مع لي فرنسي او موان كانت عندهم علاقات مع فرنسا. Les titres de séjour, les titres de séjour, les cartes de résidence, les cartes elles sont délivrées par la DGSE et par la police spéciale. C'est pas la police de tout le monde. C'est la direction des affaires réservées. Les titres de séjour. Regardez bien, des titres de séjour sont délivrés parfois donc, discrètement par la direction des affaires réservées. Comme كيفاش كاين واحد العباد je vais vous donner la liste après كيفاش جاو لفرنسا نورمال حرقوا لفرنسا ما حرقوش لفرنسا فرنسا اللي جابت لهم عطات لهم لي تيدو دو سيجور كانت تحمي فيهم هادوما كاع اللي اليوم يدعوا المعارضه ويكرهوا فرنسا كاع هربوا لفرنسا وكاع كانوا يخدموا مع لا دي جي اس فرونسيز وليك تاك لا فون اوكي هنايا باش تشوفوا. À partir donc, de juin 1991, en effet, certains sympathisants du fils commencent à affluer dans l'hexagone. À partir de 1991, et pas des moindres. C'est pas n'importe qui qui est dit. Je connais Kanidji, Abdelbaki Sahraoui, patron de la jeunesse islamiste, Qamar Din Kharbana Hadak, وهذايا كان un artificier كان يدير البومبات confirmé وكان في Afghanistan. مع القاعدة et patron de la garde rapprochée d'Abbassi Madani. Le nom qui m'intéresse le plus هذا هو بوجمعة بونوة على بالكم شكون هو عبد الله أنس تاع المغاربية. j'aimerais bien كاش نهار يقول لنا كيفاش جا لفرنسا سي عبد الله أنس تاع المغاربية صاحب زيتوط هذا صاحبه ومام il a même des liens de famille apparemment avec lui هكذا. j'aimerais bien كاش نهار يقول لنا السي عبد الله انس كيفاش جا لفرنسا هكذا على ليبوك. وهذا يا داير عبد الله انس متزوج مع بنت عبد الله عزام هذايا هو اللي اسس مكتب الخدمات والقاعده على ليبوك. هاولكم اللي حاب يقرا عليهم يقرا الكتاب هذايا جيل كيبل القاعده دون لي تكست بن لادن هاولكم عزام ايمن الظواهري الزرقاوي هاولكم اللي حاب يقرا عليهم هاولكم الكتاب.
هكذا نكملوا. دونك هذه لا باج هذه وريتها لكم ديجا. Ah oui, il faut savoir une chose aussi, c'est que regardez, la presse française à l'époque, la presse française qualifie les auteurs des attentats les lobes là, ils sont moujahidin, glorieux moujahidin ou combattants de la foi. الله يبارك كانوا يشكروا فيها ما يناني اللي كانوا يقتلوا في الجزائر، اللي قتلوا حنا عندنا في البلاد، كانوا يقتلوا بوليسيه مساكن، بوليسي مسكين يخرج يخدم ينحوا له راسو. Terme chic utilisé depuis la victoire sur les soviétiques, ce n'est que plus tard, c'est après les terroristes. Bon, déjà, vous l'avez dit, à la page, ce qui m'intéresse, c'est surtout ça. La FAF هذه بعدا نخرج لكم وثيقة على لا FAF هذه كانوا يديروا دراهم سون بيتي. جماعة الجزائر هنايا في فرنسا وداروا دراهم سون بيتي، جماعة مراد هينا. نوري لكم واحد الدوكيومون باش ديروا لو ليان اونتر هادية لافاف. كانت هذوما كانت عندهم مجلة يبيعوها وداروا دراهم. على بالكم شاك جماعة هنايا في فرنسا كانوا على بالكم يجيري بامال دو موسكي وكاع كانوا يبيعوها سون بيتي ويديروا دراهم، وكانوا يجمعوا التبرعات كما يديروا دوكا جماعة البايبال. كانوا يديروا exactement la même chose. نشوفوا هاكم. Plus de 30 000 exemplaires ils sont distribués chaque semaine. Chaque semaine, imaginez-vous كانوا يبيعوا 30 000 exemplaires تاع لو كريتير المجله تاعهم هذيك ويديروا دراهم سون بيتي. اون بليس واش كانوا يكتبوا فيها دي زارتيكل دونك فاكسي دالجي. كانوا هذوما الارهاب يفاكسيوهم الجي من الجزائر. sont donc de l'ordre de l'appel au crime. كانوا avec un appel au crime. l'appel باش يقتلوا. Les moudjahidines ont exécuté des policiers. Entre guillemets, les titres اللي كانوا يكتبوهم dans la torture, des gendarmes, des militaires et ainsi de suite. هكذا. وهذا باش تشوفوا برك un truc. En parallèle, une autre organisation miroir, donc déformée de la FAF, voit le jour. Donc les fondations de ce groupe sont posées par une bonne connaissance de Kharban, Saïd Khari. Leurs chemins se sont croisés en Afghanistan, dans les camps du Hizb al-Islami, ta Hikmatiyar. هذايا حكمتيار هذايا بعد نوريلكم اللي حبيتو التصويره تاعهم اردوغان. à ce dernier joint Mouhlevi et ensemble ils créent le JIA مع العياده ولا هكذا الخوا. انا ce qui m'intéresse surtout دوكا c'est surtout l'affaire هادية. هاكم باش نعاودو نقولو باش تشوفو برك بلي ce qu'on vit actuellement c'est la reproduction de ce qui s'est passé dans les années 90. شوفوا هنايا. Le colonel Kadhafi, quant à lui, clame que les deux principaux dirigeants de l'ex-fils Abbasi Madani et Ali Belhadj sont ses amis. كان يدافع عليهم Kadhafi. Le guide propose de dialoguer avec eux pour sauver l'Algérie. هو يسوفي l'Algérie. C'est سيد خرب كاع الدنيا. Et se dit prêt à les rencontrer, même en prison. Au même moment, le quotidien saoudien, à l'époque, فتحوه. الشرق الأوسط اللي كان في لندن فتحوه بلي القذافي بعث des aides $50,000 à deux des fils de Madani. بعث لهم دراهم كان يفينونسي فيهم. و je vais vous montrer aussi بلي كان يفينونسي ثاني القاعدة وكان يبعث لهم دراهم. هاولكم. وانور هدام هنايا هو كان مع لي زاميريكان. هو كان يخدم مع لي زاميريكان. وانور هدام هذايا تاع الجزائر ثاني صاحب مراد هنا. هكذا الخوا. سما خرجوا بيان انا حطوني بالي سما قال لي من الناس اللي لازم يقتلوني هما. اللي درتو الفداء. عرفنا شويه بالفداء. واش تقول لنا الفداء؟ الفداء هي تأسست هذا الجزائر في 93 كما يقولوا اللي أسسها الناس أعظم السنوات اللي هذا الأعمار هذا الناس اللي أسسوها. وكان تضرب غير كما يقولوا طاقات الصحفيين
وزارة ما كانوش يضربوا ولا بوليسية ولا ما يضربوش. هذا واش نعرف الفدا. ما كنت تعرف كانوا موجودين في الفدا وتعرفهم انت؟ اللي كانوا تقريبا نعرفهم يعني الرؤوس تاعهم كيما عبد الوهاب، درويش، هذاك عيطولو محمد بن واضر، عبد الحكيم كان ثاني امير تاعهم. كاين بزاف كاين اللي ما نسميهمش هكذا، انا نسيت اسماواتهم ولا ما. ولما ياخذوا قرار تاع اغتيالات هكذا يشاوروا الجهه ولا كل واحد يخدم من جهته؟ ما يشاوروش في الامر كيما هذا، يشاوروا شو ما يخدموا. على كل حال عندهم كان عندهم اتقان في العمل بزاف. شيخ طلع عبد الوهاب هذا يهضر معايا قال لي اليوم في القصبة يضربوا امير رئيس بلدية، قال لي دوك شوية يضربوه صح. هو مشى من عندي شوية سمعت في البوست ضربوا رئيس بلدية في القصبة، يعني كانوا مدقين في الخدمة تاعهم بزاف. وشنو الاغتيالات اللي سمعت بها كيما هاك تاع المير اللي كانوا مخططينها سمعت ضربوا هذيك زوج تاع هذيك الشغل كانت وزيرة عسلاوي، ضربوا صنحضري، ضربوا شكون هذاك اللي كان وزير في برطاس هذاك سميهم شنو، ضربوا في القبة بن عمر، ضربوا حربي، ضربوا هاك الجنرال واش يقولوا الجنرال هاك ضربوا في حضرة مش عارف. ضربوا الصحافي هذاك الصحافي تاع روماتنا يضربوا فيه السندي سعيد مقبل، ضربوا تاع المجاهد الصحافي تاع المجاهد وهذا تقرب ضربوا بالقايد. المهم وبالك كانوا مختلين باش يضربوا، كان ما تحطموش كانوا بالك يوصلوا بالك يزيدوا يضربوا أكثر من هذا. كانوا مخططين باش الاغتيالات توصل ليه. وشنو الاغتيالات مثلا اللي كنت سامع بها راح يديروها ما تمتش؟ يحكولكش ما يحكولكش الأمر كيما يحكولكش، خاصة الأمر سري هكذا ما يحكولكش هذا. وشنو كانوا يديروا بزاف أمور هكذا يعني خاصة في الجانب الإعلامي وكذا، يعني لو كان يعني الجامعة مشات لهم وخلاتهم يخدموا كانوا يديروا إعلام كبير الجامعة، دخلوا الإذاعة وما دخلوا الإذاعة الجامعة، الإذاعة تاع قبل تاع الوفاة وكانوا مخطين باش يديروا تلفزيون. تكون يعني هم عندهم كوادر بزاف، خاصة هذوك اللي كانوا في سويسرا هذوك كانوا مولوهم وما كانوا يمشوا بالسرية بزاف. حتى زيتوني ما كيتلاقاو ما يحكولوش أمور كيما هذه غامضة. راح تتحطموا هما يعني شنو الشيء اللي خلاتهم هما نضربوا هك الجهة جاتهم من جهة والنظام من جهة بس صابوش معاه، راحوا الرؤوس تاعهم كما يقولوا منظرين مخططين ولا خلاص الجهة على حربتهم. الجهة حربتهم على أساس أنهم سفارة. وما درك في ما بقاش خلاص تحطم تماما يعني ما بقاش في علمي ما بقاش في خلاص راح في علم الناس اللي نعرفهم. شنو في الخارج تاع قطر الزهراء مازالهم. واحد يدخل في الفداء وشنو الشروط اللي لازم تتوفر به؟ والله ما على بالي الشروط تاعها، عندك نظرة عامة هكا؟ الله أعلم. هما أنا حسب علمي أن التنظيم تاعهم قديم، هذا واش نعرف. باش يكون مثلا منظم مثلا يدخل في التخطيطات وهذه الأمور، أن الله أعلم يكون قديم في التنظيم.
يعني هما يعني دز آراء يكون في تنظيم قديم، وباش يدخل مثلا في العمل المسلح عادي